ٻڌ ته مون کي سبزي آڻي ڏي. ڀلي. ها. ڀلي. ڪريلا به وٺي اچجان. ڀلي. ۽ ڀينڊيون به وٺي اچجان. ڀلي. ۽ هو به وٺجان اهو سائو مصالحو. ڀلي. پوء اهو آڻي ڏي مون کي. ها هي هي ڏهه پڄائين ٿي. موٽي ايندين نه؟ ڀلي. هاڻي هي سئو ٿي. ڀلي. ها ائين نه ته موٽين ئي نه. ڀلي. اڙي ڪار مار پسي ته هر ڳالهه ۾ ڀلي ڀلي. هاڻي الائي موٽندو الائي نه موٽندو. ڀلي. ها ڀلي. هي ڀاڄائي ڪنهن سان بيٺو آ در کان ٻاهر؟ اسان جو عورت ڪڏهن زندگي در کان ٻاهر ناهي نڪتو هي ڪيئن وري ٻاهر بيٺو آ در کان. ڀلي سر هڪ منٽ. ها مون کي آڻي ڏي وڃ آڻي ڏي. ڀلي. ها. اڙي هي ته اڌو خدر به اچي پيو ته باهه ڄانس ڀلي الائي موٽي الائي نه موٽي چر ڪٽيو هاڻي اڌي خدر کي ڄان ته اهو چڱو سودو وٺي اچي ها. ڀاڄا هتي ڇو بيٺو آهين در کان ٻاهر نڪتو. بيٺي آهيان ته ڪنهن ڪم سان بيٺي آهيان نه هتي ڇو بيٺي آهيان ڪم سان بيٺي آهيان. بابا اسان جون عورتون ٻاهر نه نڪرنديون آهن اڳاڻي تون ان سان ڳالهائين پيو پرائي ماڻهو سان هيڏو سارو جيڪو ڪاڪي سان پرائي سان. ڪهڙو ڪاڪو اهو ويچارو چرڪٽيو هو ڀلي ڀلي مون کي ڪهڙي خبر ته تون. توکي خبر ناهي اهو ڀلي ڀلي ائين ٿي. ها ڀلي ڀلي. ها اهو وڏو ڪنو ٿي اسان کي خبر آهي نه. ڇا جو ڪنو آ توکي ڪو غيرت. بابا هڪڙي ڳالهه ٻڌ غيرت جو مسئلو آهي نه ها ڇا اسين جي بيٺا غيرت. ڪو ماڻهو ڏسي چي ڀائي ڇو پرائي مرد سان ڳالهائي ٿي چريو هجي کريو هجي. پوء چريو کريو ته سودو چيومانس نه وٺي ڏئي وڃ ايڏو ڀلڙ هئي ته صبح سان وٺي ڏئي وڃي ها نه توکي جي حياء هجي ها ته هاڻي ٻاهر ٻاهر نڪري بيٺي آهين ته جيڪا غيرت اچي جاڳي ٿي. ڀاڄائي توهان اسان کي تئو مليو نه پهريون ٻڌايو نه ته بس سودو به وٺڻو آهي گهر جي هر شيء ڪرڻي آهي پرائي مردن کي سڏ ڪري ويچارين ته هيڏانهن هيڏانهن سودو هتي بيهي ڪري ڪلاڪ هن سان ڳالهايو ٿي ته ماڻهو ڇا سمجهندا. هن کي ڏسيان پئي ته هيء سبزي وٺي آ هوء سبزي ڀلي نه وڃي نه ڇوڪرو چرڪٽيو آهي نه پوء کائيندو باقي ڇا موت کائيندو ڇا. بابا اسان جي عزت جو خيال ڪر اسان عزت وارا ماڻهو هي. وڏا عزت وارا هو وڏا غيرت وارا هو توکي هت غيرت وٺي وئي منهنجي اچي ڪري. ها وڏي عزت وارا آهيون اسان هتي اسان جو نالو آ اسان ڏي تون اسان جو زائفان ٿي ڪري اڌو وسايو هجي ها ته هتي بندوق هڻئي ها. ها مون کي خبر آ وسائي جي غيرت جي خبر آ مون کي وسائي جي غيرت جي بندوق هڻي ها اٿو گهر ۾ ڪا لٺ به ڪانه وري غيرت ٿو ڪري الائي ڇوڪرو باهه ڄانس ڪاڏي ويو هليو تون نڀاڳو. ڇڏ ڇوڪري کي مان هن کي وڃي موچڙا ٿو هڻان. ڇو تون موچڙا هڻنديس پاڙي جي هڻندومانس. ٻارن کي تون موچڙا هڻندين. ڇو اسان جي زائفن سان بيهي ڳالهائي ٿو. توهان جون زائفان ته پوء پنهنجو ڇوڪرو آ پوء ڇا ٿي پيو پاڙي جو مان آ. سڄو ٻڌايان پيو تون هن کي جيڪو چئبو چئبو ڀلي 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 ڇا جو ڀلي آ. ها ڀلي ڀلي ڇا جو ڀلي پوء هو ويچارو آهي ئي ائين نه وائڙو ڀلي ڀلي ته ڪندو آ نه. ڀلي ڀلي موچڙا لڳس نه ڀلي ڀلي نڪري ويندس. ها موچڙا هڻنديس ڏسان تون هٿ لائي ڏيکار پرائي ڇوڪري کي. اڇا پاڙي جا ماڻهو آهن معنيٰ هاڻي اها ڳالهه ٿي هٿ لائي ڏيکار اهو تنهنجو ڇا تنهنجو ڇا ٿيندو آ مونکي ٻڌاء. منهنجو ڇا ٿيندو آ پاڙي جو ڇوڪرو آ پوء ڇا ٿي پيو جيڪڏهن سودو چيومانس ته. پاڙي جو ڇوڪرو آ ڇا ٿي پيو. ڇا ٿي پيو مان هتي توکي. هي ڀلي هاڻي موچڙا هڻانس ٿو ائين به ڇو تون موچڙا هڻنديس؟ هڻندومانس موچڙا ها. مهانڊو ٿي ڀلو تون سڀني کي وتندين موچڙا هڻندو غريب ڇوڪرو آ. ڀاڄائي آهستي ڪري ڳالهاء. اچي ته هي ڏهه رپيا رکيا اٿم خرچي ڏيان ويچارڙي کي. مان هتي ٻڌايان ٿي هتي ڪاڪڙو ڪري نه ڳالهائينجانء پاڙي ۾ اسان جي عزت آ مان لٺ هڻندو. وڏي عزت آ تون لٺيون اهي اڳي لڳنديون هيون ڀاڄين کي جيڪا متان خبر هجي اهو اڳي ڀاڄين کي جيڪو آ لٺيون هڻندا ها ۽ ڌڪ هڻندا هاڻي ٽنگرائينديمانو ڇو هتي. ڏير نه ڪٽيندا آهن سهرا نه ڪٽيندا آهن. ڇا جي لاء اهو وقت گذري ويئي ڏير ساهرا ڪٽيندا ها هاڻي هي ڪٽيندو مڙس آ معتبر ٽنگرائينديمانء جيل جي ماني کارائينديمانء ها تون متان سمجهين هاڻي ٿي فون ڪيان ايس ايڇ او ڏي. ايس ايڇ او ڏي فون تنهنجا ايڏا واسطا آهن نه مان توکي هاڻي ٿو هي. ڏسان تون لاء هٿ لاء هٿ ته توکي مان ڇڏيندس ڇا. در کي. پنهنجي منهن ۾ هڻ، پنهنجي منهن ۾ هڻ، باهه لڳئي پنهنجي منهن ۾ هڻ. هي اڄ در کي لڳو آهي، سڀاڻي ڪنهن ماڻهو کي به لڳندو، توکي به ماڻهو کي لڳندو. لڳندو ته پوء ماڻهو جا به وارث آهن، ڪا لاوارثي ناهيان، اهو دور کائي ويو اهو پراڻا، ڀاڄين تي هٿ کڻندو، ڀاڄين تي هاڻي نياڻين تي هاڻي هٿ اندر هل، اندر هل عزت سان. اندر هل، جيستاڻي ڇوڪرو نه ايندو مان اندر نه ويندس، ڇا ڀت کي سودو ڏئي ويندو ڇا در کي؟ هل، چوانء ٿي واکو ٿي، سڄو ڏينهن هوٽلن تي وتي ڪڪڙ ويڙهائيندو، معتبر ٿي آيو آهين ته ڀاڄائي کي لٺيون هڻندو. حياء ته ڏسين، غيرت ته ڏسين، نياڻين تي هٿ ٿا اسان کڻن. اسان در کي ڌڪ هڻنداسين، در کي. در کي، پنهنجي منهن تي موچڙا هڻ، چوانء ٿي. ها، منهن به پنهنجو ٿي، موچڙا به پاڻ کي هڻ. بي حياء کي جاء جا. ها، بيٺي آهيان هاڻي اندر. بس، ٺيڪ آ. ها. سڄو در کليو پيو آهي، اندر بيٺي آهي. ٿورو اندر هل، امان اندر هل. ڇا اندر هلان؟ پري ٿي در جو ڌڪ ٿو لڳي. بي حياء، ڇوڪري کي ڪٽيندو، حياء ئي ڪونهيس ڪو. ڇوڪرو آ لاوارثو، ڏسان ٿو ڇوڪري کي هٿ لائي، ڀلي ڀلي کي ڪٽيندو. سڄو ڏينهن وتي ڪوڪڙ ويڙهائيندو ۽ هوٽلن تي ويهندو وتي. مڙس آ معتبر. مان ٿي چوان پنهنجي منهن تي موچڙا هڻو. هلي پا. اسان پاڻ کي ڌڪ ٿا هڻون بابا پاڻ کي ڌڪ ٿا هڻون بس. هل چي. حيا اٿن ٻڏي به مان نه ٿا مرن. مان هاڻي ڀلي کي نه ڇڏيندس ڀلي او ڀلي اچان ٿو ڀلي. ڏسان.